ኣብ ቅድሚ መስጊድ ቀሪብካ ምስልኻ እንድሕር ርኢኻዮስ ፅቡቅ ድየ ሕማቕ እንተኢሎሞ ተይ ኢልካስ ክጥይቀ የድልየካ ንሪኢኻዮ እንዲ ካብቲ መስጊድ ስለዚ ዘጠይቕ ነገር ይብልካ ነ ሰባት እውን ክፉእ መልክዕ እንተኢሎም ኳ ዝትፈልጣ እንዲኻታ መልክዕኻ እተኮይንካ እውን ፅቡቕ ተዘይኮይንካ እውን ከዓ ሓሲኻ ኢልካስ ትኸጥበል ኢኹም ስለዚ ብትግርኛ ጌርና ጌርናስ ሓደ ነገር እሞኸ ንብል መጨረሻ እሞኸ ትብል ደስ ትብል ቃል ኣላ ተን ሰበይቲ ኮም ወይተን ኢልካ እንድሕር ተዘሪብካስ እሞኸ ተን ሰበይትስ ናን ኮንስኮንሻል ድየን ኮንስኮንሻል እየን ማለት ድራርና ዝስንክት ኣልና እንተ ኮይንና ካሊእ ድራር ትስንክት ክንደሊ እንድሕር ስቕ ኢለን ኮይነን ተን ሰበይቲ ግን መንግስቲ ሰማይ የዋርስተን ኢልና ከም ባህልና ስለዚ ንዕኡ ክንገብር ኢና ሞቱ ታሪክ ነፅንዖ ድሓር ክልተ ዓይነት ኣረኣያ ታሪክ ኣለን ናብ ኢትዮጵያ መስለኒ ሓደ ሃይማኖታዊ ዝኾነ ትሕዝቶ ዝበዝሖ እቲ ሃይማኖታዊ ትሕዝቶ ዝበዝሖ ኣብ ገሊኦም መፅሓፍ እውን ተፃሒፉ እዩ ክሳብ ክንደየ ናይ ሓቂ እዩ ጸላእትና ስለ ዝበሉ ወይኮና ንፍንጨሖ ማለት እዩ ሓቂ ዘይኮነ እንተኮይኑስ ንፍንጨሖ ሞ ንበድቡ ሓቂ እንተኮይኑ ግን ንሕዞ ማለት እዩ ስለዚ ብዛዕባ ኢትዮጵያ ክንሓስብ ከለናስ ኢትዮጵያ ከመይ ጌርና ተሓሰብ ናይ ሒሽ እውንስ ሓደ ዛዕባ እዩ ገሊ ኢትዮጵያ ማለትስ ኣብ ሰማይ ኣብ የማናይ ጎኑ ናይ ኣቦይ ዝግ ወንበር ዘለዎ ዓዲ ገይሩ እዩ ዝርኢ ድሓር ከምዚ ዝበለ ክትሓስብ ትኽእል እንዲኻ ግን ይኾን ዶ ተልካስ እንታይ ማለት እዩ ድሓር ንስ እዩ ቱ እዚስ ከምዚ ዓይነት ተረኣያ ሒስካስ ከመይ ዓይነት ዓዲ ካትሃንእ ዝብል ነገር እዩ ሓርታ ኢትዮጵያ ንብላስ ክተከራኽረናስ ዘይክተከራኽረናስ መን ከያ እውን ዝብል መዓዝ ከጀሚርና ዝብል ክንፈልጦ ኣለና ምስለኒ ትክስታ ድሓር ገገሊኦም ሕዚ ዋላ ፕሮፌሰር ምስ ኮነስ ሃይማኖታዊ ድሒዝ ርግፅ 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 ኣቢሉ ካፍቲን ካፍቲነ ሳፊጡስ ትግራይ ትብል ሽምስ ንምንታይ ትመስል ኢሉ ኸይዱ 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 ትክሪት ትበሃል ላ ኢራቅ ሓንቲ ከተማ ሞ ካብኣዮም መፂኦም ዝኾኑ ይብል ብቃል ኮ ማለት እዩ ኣሳፊሮም ፅዎም እተኮይኑ እዩ ክነግረና ዘለንዎ እምበር ብከምዚ ዓይነት ታሪክ ውሰደ ይኽእል እዩ ድሓር ማዓዝኦም ከም መፂኦም ክትብሉ ከለካ 3,000 ዓመት ሞ 3,000 ዓመት ተገይሮምስ ተሓዊሶም ተሓዊሶምስ መንነቶም ጠፊኦም ኣለዉ ኮ ዝመፁሉ ስትርጉም የብሉ ከመፂኦም ኮይኖም ውን ስትርጉም የብሉን ሕዚ ናይ 3,000 ዓመት ዘይኮነ ዘከራኸርስ ናይ ተሎማዓንቲ ዝኒናዮ ፅባሕ እንታይ ክንከም ከም ዘለና እዩ ክነከራኸር ዘለዎ ምስለኒ ስለዚ እዚአ እንዜ ንምፍላጥ እዩ ተዓንቶ ዲኮንስትራክት ክንገብሩ ኣለና ንብል ባር ሃፀይ ሚኒሊክ መቒሎምና ዶይ መቐሉናን ድሓር ፍሉጥ ነገር እንዲ እዚ ዝሕትት እኮ ይብሉን ብድሕሪኡ ግን ታ እሞኸ እያ እንታይ ንገብር ብድ ድሓር ተመስከረ ተመስከረ ኣበጀኹ ተበሉስ እንታይ ንገብር በቃ እስይቱ ሓደ ብድሕሪኡስ እንታይ ከም ንገብር እዩ ከርእየና እምበር ድሓር ኣብ ገዛና ኮይና ኤህ ክንብሎም ተኮይኑ ዝሕዘሉ ይሓዘሉ ግን እንታይ ከም ትግበር ብድሕሪኡ ግን ዘመልክት ኣይኮነን እዚ ማለት ስለዚ ኣሕዋት ዲና ኣይኮናን ዲና ዝብል ሰብ ከም ሰብ ሓዊ እዩ ሽግር ይብል ሰብ ከም ሰብ ሓዊ እዩ ሰብ ማዕረ እዩ እዚ ዲሞክራቲክ ዝኾነ ኣተሓሳስባ ማለት ፊሎዞፊካል ሰብስ ናይ ስብእና ኣተሓሳስባ ክህልዎ ኣለዎ እዚ ሓውካ እየ እንተይሉ ኳስ ከቕርባ እንተደልዩ ሰብኣይን ሰበይትን ኣሕዋትን ኣይበሃሉ እንድ ግን ኣሕዋት ዝኾኑ ስካብ መጀመሩ እዮም ተዋሰውን 7 ቆፂርካ እንዳ ትዋስ ስለዚ ጓነት ኮይኖም እዮም ተዋሲቦም
ከቕርብዎ ክደልዩ ከለዉ እዮም ወይ ናይ ካሊእ ምክንያት ክህልዎም ከሎ ይሕዋትኢና ዝብሉ ወይ ንታሕቲ እንዳቆፀሩ ካ ቆልዑ ወሊድና እንዲና ተሓዋሕሩ ናይ ብዝብል ተኮይኑ ስለዚ ናብቲ ኮንክሪት ዝኾነ ክንመፅእ ማለት እቲ ናይ ኢትዮጵያ ዝብል ኢትዮጵያ ኣባበይ ነይራ ገገሊኡ ሰብ ሰምዕየ ፅሕፍ ይርኢ እየ ኣበይ ባያ ነራ እታ ኢትዮጵያ ሳ ትብል ግብፂ ኮ ገዚእ ናይና ዝብል መዓስ መን ኣበይ ዝነበሩ ነገስታት ኣያ ናይ ኢትዮጵያ ዝብል ነገራት ክመፅ እዩ ክንደይ ኢትዮጵያ ነይረን ዝብል ነገር ክመፅ እዩ ስለዚ ጥልቕ ኢልካ ክትከዶ ይድሊ እዩ ማለት እዩ ንሱ ዳሃር እታ ኢትዮጵያ ኣባካብ መዓስ ጀንቢርናዩ ናይ ኢትዮጵያ ናያ እውን ክፍለጥ ኣሎ ካብ መዓስ ሽምና ቀየርና ሓበሻ ነርና ሰብውያን ነርና ኣጋዝያን ነርና መዓስ ኢትዮጵያ ኮይና ዝብል እውን ብዝርዝር ክፍለጥ ኣለዎ ማለት እዩ ኣይ ንሳ እንደይተልዕል ስቂኢልካ ኢትዮጵያ ኢትዮጵያ ኢልካ ዘምር ተይል እኳ ደንቁር ተዘይ ኮይናስ ታሪክ ምፍላጥ እዩ ስለዚ ኤዛና እዚአን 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 ዝበሃላ መን ከባብታት ንጉስ እየ ክብል ከሎስ ኢትዮጵያ ትብል እውን ሓንቲ እውን ካብኣተን ገይርዋ ወይ ጠቕሊሉ ኢትዮጵያ ይበለ ክጅምር ከሎ ኣነስ ናይ ኣክሱም ኢሉ ጀሚሩስ ሓንቲ እውን ካብተን ትሽዓተ ግዛኣታትስ ኢትዮጵያ ኢልዋ ኣያና ድያ ድኣ ኢትዮጵያ ኣበይ ኮይኑ ድዩ ገዚእዋ ካብ እዚኣ ወፃኢ ድዩ ነይሩ ታኣክሱም ካብ ኣክሱም ወፃኢ ድያ ነራ ኢትዮጵያ ሰያና እያ ዝብል ኣዕሪና ክንፈልጥ ኣለና ማለት እዩ እዚ እንድሕር ዘይፈሊጥናዮስ ትርጉም የብሉን ግእዝ ነይሩ ዳሓር ንኣምሓርኛን ንትግርኛን ወሊድዎም ይበሃል ትበዝሕስ ኣምሓርኛ ንቀደም ይመፅእ ሞ ትግርኛ ደድሕሪ እዩ ዝመፅእ በኽሪ ወዲ እቲሓደ ይኸውን እቲሓደ ምናእሲ ኮይኑ ወየቱ በኽሪ ካልእ እዩ ነይሩ እንድሕር ከምኡ ኮይኑ ማለት እዩ ስለዚ ትግርኛስ ምስ ግእዝ ወዱ ድዩ ኣይወዱን ይወልድ ድዩ ኸ ቋንቋ ካብኡ ድዩ ተፈልዩ ዝወፅእ ወይ ስታይ ማለት ና ኢና እውን ናብ ዝብል ኣዕሪና ክንፈልጦ ዘለና ይመስሊ ንዚ የደናግረና ኣሎ እሞ የሸግረና ኣሎ ከዚ ሓወይ ኣይኮንካ ኒኢልካ ንኮ ናብ ዝብል ይኸይድ እንድሕር ከማዘየልካስ እዚ ክርክረ ኣይኮነን ነይሩ ድዮ ይነበረን እንተ ነይሩ ነይሩ እንተዘይነበረ ይነበረና እሞ ኸ ንብል ብድሕሪኡ እምበር ዘይኮነ ፕሬሚስስ መስሪትና ዘይኮነ መበገስ ዝተመስሪትናስ ዳሕራይ ናብ ዘይኮነ መደምደምታ ክንበፅሕስ ዘድለ ኣይኮነን እዩ እቲንገብሮ ፕሬሚስስ የድልየና ድዩ ማለት ሕዚ ሰሜናዊ ሰመቲክ ደቡባዊ ሰመቲክ ዝበሃል ቋንቋ ኣለና ንዩ ኣምሓርኛስ ካብ ግእዝ ይወፅኡ ትግርኛ እውን ካብ ግእዝ እዩ ዝወፅእ ዝብል ዕዕርዩ ሞ ይፅናዕ ኣነ መስለኒ ብዙሓት ዘበናዊ ዝኾኑ ናይ ቋንቋ ሰባት ከም ዝብሉ ኣምሓርኛ ካብ ግእዝ ኣይወፅእ ኣይወፅእ ከምኡ እየ ዘንብብ ዘለኹ ማለት እዩ ርክብ የብሉን ኣይኮንኩን ዝብል ዘለኹ ኣይወፀነይተወለደን እዩ ሳውዘር ንሰሜቲክ እዩ ኣብ ኣታሃና ንፁ ኣብቲ ቋንቋ ኣባዛዝዑስ ብተፈለየ መንገዲ እዩ እቶም ናይ ቋንቋ ሰባት ክነግሩና ይኽእሉ እዮም ማለት እዩ እዚ ስለዚ እዚ ስለ ዝኾነስ ንረሓሓቂና ግዜ ኣይኮን ፖለቲካል ኮንስትራክሽን ንመይኑ እዩ ናይ ሎቲክ እውን ይኹን ግዜ ይኹን ብሓደ ኮይንካስ ሓደ ሃገር ምግባር ይከኣል እዩ እዚ ሽግር እዩ ሓውተ ዘይኮይንካስ ሃገር ኣይትገብርን ግን ኣይበሃልን ማለት እየ ንሱ ኣይኮነ እንቲ መበገሲ እዩ እቱ ንመፆ ዘለና ስለዚ እቲ ሰሜቲክ ብራንች ንብሎ ዘለና ናህና ናይ ኖርዘርን ሰሜቲክ ብራንች እዩ ናይ ኤዛና ዘስፈሐሉ ቦታታት ናበይ ገፁ ነይሩ እንታይ እዩ ክቋፃፀር ዝደሊ ነይሩ ኣብ ምንታይ ተመስሪታ ነራ ናይ ኣክሱም መንግስቲ እቲ ንግዲ ናበይ ናበይ ዝነበረ እዩ ቀይሕ ባሕርን ናብ ሰሜን ከባቢ ዝነበረ ክሳብ ሜሮኤን ዝነበረ ናይ ንግዲ መስመር ክቋፃፀር ካብ ዝተከዘን መራከብ ናይ ናይል ዝበሃል ከባብታት ናይ ሱዳንን ተዘርግሐ መሬት እዩ እምበር ካብኡ ንታሕቲ ዝሓለፈ ይነበረ ናይ ዛጉዌ ምስ ናይ ትግራይ ተጠናኪሮም ዝጀመርዎ ዝነበረት ናይ ቅድም ኣሰራርሓ ናይ ትግራይ ሳይት ናብኡን ከይመፅእ ብዝብል ሓደ እንታይ ተፈጢሩ ሰሎሞናዊ መንግስቲ ኣተሓሳስዋት ንሕናስ ካብ ኣክሱም ሃዲሞም ናይ ዝመፁስ ሰባትስ ወረስቲ ኢና እሞ ምሳኹም ኢና ደቅኹም ኢና ኣብዚ ኢና ፀኒሕና እምበር ዝብል ነገር እዩ ተፈጢሩ ስለዚ ሕሰት ከም ዝኾነ ዘርእስ ቀደሙ እውን
تم نيوكسم نوغس حدو كواس ناي نوغس تساوار وي ناي نوغس سلومن يي لتفلت يلا نحنا سناي زي ناي لتفلت سفيل كما يلوم يوم كيدو بس تاريخهم دا عقور تنحم بس زي نبرة تاريخ فاتيرهم بس ناي نوغس سلومن ناي نوغس تساوار ناي لبت ناي نوغس سلومن ناوز بحال من نوغس تتمسرتا دحرت ناي يكون نام لكز تفتر نجير بدحري يتو ناي سلومنك دايناستيز بحال نجير تفتيرو حزز ميستيسيزم زي إيو تحادي نحناس مغتسلتينا هو مغتسلتين أخم ذو الله عزيز عفو تاريخي وما ليتي كاوشت ناي كورينا قاس شعر تطعب ناي كادم جيرو ذا حسف سوتين كورينا قاس نوري ديساق يم تحفم شعر بعمدة ينجزي تطعب بكاتل سلازي توبوشت ذو نورو نقرة نزي يوم زويل يو نحر إذا كنت تزي مستفاد رأيو نحر تنه أو عمدة ينجم تطعب سلمنا ويتولد ديزبل سكابتو سنكزيس كما ترشا كذي تاني هما بحر إذا منغست زي تسلمنا ويتولد ديزبل كور زلو مس هايمان تتحاز نغرات مستفترة نبعلو كابسة فوليس عبي خمسوان نغر كور زي قفساس زي تصعاد زي من زي فرح قالي غيرو أغريب وفتسب بناي بتسكيان كستاتون أميرو مالي أميرو بحر إذا زي زفر عقوينو هون عاتم مدفارون هاي ما نتكم مدفار قوينو تهاي ما نتون بالتفلين ده تزرق من سلذي أفتناي عمدة إنجليزي أستاذ يوساويان بحالو تقاو متلعيلو أبي تلعيلو أو سراي أو سراي تلعيلو نحناس كورابتي قورنا اللوت منجستي سلذي نحنا موناستيك لايف ناي قدا ماوي هوت ناي سمعوا هو نختل مبر مزم بلعتي قلتس مساتهم كواتهم ونقبل كرشيس حاجات يزولوا تلعلوا ما بقدام ازين دحر تمتيو نتهم سيسو منكست توهيكم توهالون نت منكست بعلون زسك بسرعه لازم مزه بزي محرت قد كيطاب مالكم بزي محرت قد كيطاب تمناي مجمر هادي ممزخدو مجمر يرسالم اتم تمناي أستاذ يوساويان بحال قدام كاو أحد يمم أرمينيا يمم يتمعب شحن سلستمي تنقل حمسان كلتان عبت مرت كوابي أو خيدهم يمم يتمعب نزخم دعين تسرعات نمكوام قاعد بتسكاني زنفل بنحريد ما نايقون داقوندو تلعي نايقون داقوندو تلعي إزي منقست زخور زولو ناي بوليتيكا سارارحان ناي قلتين ناي عماتين مستت كريستيانا وهايمانة زخيدة يكونين زويل تقاو مزول لهم قعب دقنا نايقون داقون دتل عيلهم مالي بسمع بزي محرات بزي بزي زرعيكو مالي ود داويت مالي تيونسو دقنا بزي محرات قاد كيطا بزيت نايت اوبوزيشن زنوارة منفساون افتي منقستاون عالم مالي تيو سلازي اتي منقستي نبعلو بكم من تايقيرو تحاهيزو معلوس نهيمان التواهم زخونة نهيت أرثوذكس بيت كريستيان حلف زخونة بزينوس كم حاضر كم زي الجيرو مس هذا مترشات هيمانت نهيب على مسارح الجيرو والله مالتي هذي أزيلنا كنا تاتنور نهيب ما خلاه زمان حلف فهم زخونة إتبع زيت ست أمت هاجر نيرة زيت ست أمت هاجر بحد زيت تامر شو واحد أول جنون كم نت أهونات تنح هذا هذا شاون بحال اللي ساعته تقرأون عبي جزات حيزو ناي بعلو حيزو أوشت ناي تو نازبل بعدو جن جنت ناي تبع زبل نجار دماني تقبلو زخيت حوابير كات كيد لك زبل ون حد حد من مكس سلزي أفت ناي وندر من كم تفعل لي جزات تبي تبع نيرو نزي أتوم نجف لك كني نبحدن متمار بزحك زي وسيدو تناي ستيت بيلدينج دبارمات يفت ناي منقستاو هنسات بزحك زي وسيدو يتبقى مالتي سلزي زياتو اب سكب ناي هاتي تيدروس منقستز مطول لقزي بزحك عمسات اندات تكايدو نيرو اب هاتي تيدروس نزخل سوابي رمس حانتقية كغورو وايتبقى زويني تحادي حساب زارو زلنا دحار او قولي دقاف رخيبهم او قولي تعمز كنيسو بمن دقاف رخيبهم بمن عمز كنيسو زويل بزحت كرين خيلينا حزنا بي احمد دل دلهم نفتح سوان زنور لازم ودي مسلم تجزي
هاتي يوهنس دحر هاتي تيدروس تايم جيروم نسمس كل شاون حزز غن ولعة كالي زي سمعس حشكر يمني رب تبل ترح سمعوا الانجليز حشكر يمني رب تبل سمعس كل شاو يدقب بقودم فيسبوك تريا قلق تريا كلهم تقاوم تهاتي تيدروسس مس انجليز محزنة نيروم دا اينور ويزر مستوت نيروين ويزر ورك ورك نيروين داغما منيليك نيروم واكشم غوازي نيروم دجاج كاسانداو زي سو عس امريت مسبت حز سو عسبي تاي ماشي نايلم سبد سباي تهن جبر احز زبل ناو دردر ذاتو امريت مسبت حسبي تم كالوت حتى منيليك تم زبل مخكر نيروم كلتا سلستا شاكو واقو إلوم نامك دالا تتاكي همس تايدس تايدس بزويل قدي فوم مزغوديو زيني يوتو ماسر الجاي فلت آني أخمت سيه تسابي ياود آمت كوين ويمبرك نوهم كحل في لنير زويل معدو دار بذات النوم سو زيو ما مريتو مساعتو استايني قوان مريتكو مين تاككم فولكم من حوات نفتحينا تويل يعني رات استاني تلازي حلوفون بحر تلايوكم سون عيون تلايي حلوفون إياد كملوس خلو جن أوانا جدهم وهم أي كبلن دي خل نير وهم دحرية حشكر كي بحال بس نسمس منحن حتى لو هم دي هون نتمنى جام مدك عدي كو قال لي لما يسافر نور نتوم قالتس زي تبهر يا ونا تويشتي حنا دك عدي فديلكم يزول اللون دوت محد من اللي كيلون دين يعني تدورات سلازي زين دحرتون لنير بحر يونايتد نبر مسبنا وسرعتي الكهند موسى تحر زيهم خمسة زغور أبن جبة تقبلكم ثم هذا تدرس نولم زلنا كوس الاستميت شح سراويت يزموت نيرمس أفتاوان مقدلة تبتع عسر تشعون يتركم سو كدعوا ميو كدعنا يمكن تزول بعلم سلستميت شعر كيفم كدم تحر نسخب بجعون زربا خوون كيف اللي تزلو تنحنا نبهالن نسات تدوا قولم تدليس حزيم تا تدليس يحلفوه اين حلف انت زول سيزيام تا جفلي غمس بدحري امم ما يسميهم بر تايسك قورو نيرو تزتات دبل يي نيرو سلازي ازي انكو بيزن دي دلي سلازي تانا يمي مودا تا كونكوليجن اللي يازلوه بدحري زي تقنو سكونتا تاكبت عدي كوين ناس نوزي درجة زي وزيناني تأيي زقبار زولو مالتي أفت تاريك ناس زي جتاع تحادن ويني ترقمو تحادن ويني ترقمو تحار ويب حق اني ترقمو ما وحاد حق اني سمير ما ببس دلنا يندا ترقم ناس ني مسفن والدو ماريام مزحف مكشف ديتب أثارك زول حفولون وعلي يخشفوا ومبر تسابعي تاي زول هات يوهنس زي تزي يقورو نيرمس دناي باز عقادي فمني متى ما تزي يخورو نيرمي لس فور أزاز خوين حزي يزارو ولو نسم كيدو انو اندو قداب دحريت مطلو خزوالو سم تزي يخورو نير نعوم كنتاي لي مخني اللو ملو كندو نوع حقو زنيني تقرأي زولو ومس نقوان درساري دمهم كيدهم كبيتوا قيام فريحم ديت ملوس لزدين ينتن كستايز نار از حقزم مسانو كيم نو غندرون كيدهم تمسو ايما لزدين كلنتن اصرينا حنفلتن زغبا سويل ناي مثل ايكون ناي فاكتينا نول دلنا نتي تو دكفو نتي دكفو يولن دي الحقي داتا بكا هون كان دكفو با تزخونا كن تزارو تان كبلا زدل زلوه هزي أوانا ستاين قبر زويل نقر ياتاني عنتو بزي حسابي تحفلو ولا مزحف كترقم كلس توز نورس ندا قدفكا كالي قال ندا تكا أخاسي ترقم ولو زي سحق يزخو تسعي رمزي ولس تزل النساء أو ترقم يزلي ليا ولغاسو إلو توانا مسعرن دي مسعرن رخونتس أو ترقم كويا بوتا خوزو دي ليا تاي كتحفوس مريت مسيو تاي امبورتات زغد قواي سلاز اب ترقم غزا كله توافيروس اتي ناي تاريخ اترغاغوما نابزي انصار زي غيرو زقنعل يتقم تخوينو دو يتقم دحراي كدريو ما
ግን ትንሕ እዚ ኩሉስ ናብዚ የቕንዑ ኣራጉሙና ዝብል ዓይነት እዩ ዝኒ ንሕና ከዓ በቲ ታሪክ ትኽክል ክንወፅእ ስለ ዘለና ክንፅሕፈ ኣለና ክፈልጦ ኣለና ተሓቀኛ ዝኾነ ነገር እንዳውፃና ደቂና እውን ክነምህር ኣለና ማለት እዚኣ ተሓንቲ ነገር ይቀኒል።